اصلاحات ءَ ہوار اے دگہ معاملہانی سرا پنچ شنبے ءِ روچ ءَ لوٹائینتگیں پارلیمنٹ ءِ ہواریں دیوان مہتل۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ گچین کاری اصلاحات ملک ءِ باندات ءِ معاملہ انت، ما گوں نیک نیتی ءَ کوشش کنگ ءَ ایں کہ اے معاملہ گوں تپاکی ءَ ٹہینگ بہ بیت۔ مسلم لیگ نون ءِ صدر ءُ اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ پارلیمنٹ ءِ ہواریں دیوان ءِ مہتل دارگ عمران خان ءِ دگہ یوٹرنے۔ اے سیاہیں قانون ءِ سرا کار وتی پروش ءَ بہ منیت، وتی جند ءِ باسک ءُ اتحادی عدم اعتماد ءَ پد عمران خان چہ وتی عہدہ ءَ دستکش بہ بیت۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ یورپ ءَ جمہوریت ءِ بنیات اخلاقی قدر ءُ کیلو انت۔ درست زاناں کہ سینیٹ ءِ گچین کاری ءَ پیسہ چلیت، ویڈیوز ہم دیما اتکگ انت، بلے نہ الیکشن کمیشن ایکشن زوریت ءُ نہ کہ سپریم کورٹ۔ سر پر نہ بیت الیکشن کمیشن پرچا ای وی ایم ءِ مخالفت ءَ کنگ ءَ انت۔ پیپلز پارٹی سینئر راہشون خورشید شاہ ءَ اپوزیشن لیڈر شہباز شریف ءُ پی ڈی ایم ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوں گند ءُ نند، پارلیمنٹ ءِ تہا سرکار ءَ ٹف ٹائم دئیگ ءِ سرا تپاکی۔ پارلیمانی ءُ سیاسی جاورحال ءِ سرا ہیال ءُ لیکہ درشان۔ شہباز شریف ءَ گوشتگ، اگاں قوانین ءِ منظوری بلڈوز کنگ بوت، گڑا اپوزیشن ترندی رد عمل دنت۔ مسلم لیگ نون ءِ ربالکار مریم اورنگزیب ءَ گوشتگ کہ سانحہ اے پی ایس ءَ پد نواز شریف ءِ جوڑ کتگیں نیشنل ایکشن پلان عمران خان ءَ دفن کتگ۔ نواز شریف ءَ ناشرکارانی ہلاف ءَ آپریشن کتگ، عمران خان آہاں گوں گپ ءُ تران کنگ ءَ انت۔ عمران خان گوستگیں سال ءَ وفاق ءَ ءُ 8 سال ءَ خیبر پختونخوا ءِ حکمرانی کنگ ءَ انت۔ آئی ءَ اے پی ایس ءِ شہید بوتگیں چکاں چے کتگ؟ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون سینیٹر مصطفی نواز کھوکھر ءَ گوشتگ کہ 80,000 بے گناہیں مردمانی کشندہ ہچ وڑا پہل کنگ نہ باں۔ سانحہ اے پی ایس ءَ پد سیاسی ءُ فوجی سروکاں نیشنل ایکشن پلان جوڑ کتگ۔ نیشنل ایکشن پلان ءِ سرا چنچو عمل بوتگ، اے بابت ءَ گوشگ بہ بیت۔ اسلام آباد ءِ احتساب آمید گس ءَ مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسریگیں ہزانگ ءِ وزیر اسحاق ڈار ءِ ہلاف ءَ آمدن ءَ چہ گیش اثاثہ جات ریفرنس ءِ گوشدارگ 24 نومبر ءَ داں مہتل۔ نیب پراسیکیوٹر افضل قریشی ءُ شریک ملزم آمید گس ءَ پیش۔ پنجاب ءِ سروزیر عثمان بزدار ءَ گوشتگ کہ امن ءُ ایمنی ءِ برجاہ دارگ ریاست ءِ اولی ذمہ واری انت، مہلوک ءِ جان ءُ مال ءِ پہریزگ ءِ ارزشت درستاں چہ گیش انت، ایشی ءِ سدکی جوڑ کنگ ءِ واستہ تیوگیں گامگیج زورگ باں، قانون برجاہ داروکیں ادارہ الرٹ بہ باں۔ ڈیرہ بگٹی ءِ سب تحصیل اوچ ءِ گورنمنٹ پرائمری اسکول کلی محمد رمضان شالوانی ءَ چہ زند ءِ درستیں بنکی آسراتی ءَ زبہر۔ اسکول ءِ کلاس روم ءُ چار دیواری نہ بوگ ءِ سبب ءَ چک ڈن ءِ سر ءَ وانگ ءَ لاچار انت۔ انٹر بینک ءَ ڈالر ءِ نہاد ءَ یک رندے پدا گیشی۔ ڈالر ءِ نہاد ءَ 30 پیسہ گیشی، چریشی ءَ پد ڈالر ءِ نہاد 172 کلدار ءُ 93 پیسہ بوتگ۔ اے ہفتگ ءِ سیمی بیپاری روچ ءَ انٹر بینک ءَ کلدار مقابلہ ءَ مزنیں گیشی بوتگ۔ ہندوستانی ریاست تامل ناڈو ءَ ہور ءُ ہارانی تباہ کاری، جتا جتائیں ویل ءَ پنچ مردم بیران، بازیں لوگے تاوان بار، تیاریں کشار تباہ۔ چنئی ءَ ہوار 20 ضلعاں ریڈ الرٹ، محکمہ موسمیات ءَ تامل ناڈو ءُ آندھرا پردیش ءَ تیزیں ہور گواری ءِ گمان پدر کتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ مئے سرکار ڈاکٹرانی درستیں لوٹانی منگ ءَ تیار انت۔ ڈاکٹرانی جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءِ ہاترا پارلیمنٹ کمیٹی ٹہینگ بوتگ۔ ینگ ڈاکٹرز کمیٹی ءَ گوں گپ کنگ ءَ ساڑی ایں۔ ڈاکٹر باید ءَ زہرشانی مکناں، اسپتالاں مہلوک ءِ علاج ءَ بکناں۔ مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ سرکاری ٹیم ءِ اعلی سطحی دیوان۔ دیوان ءَ مزن وزیر ءَ اے پی ایس کیس ءِ بابت ءَ قانونی نکتہانی سر ءَ شور ءُ سلاہ کتگ۔ اے درگت ءَ مزن وزیر ءَ گوشتگ کہ سرکار ءَ وتی آئینی ذمہ واریاں پیلو کنت۔ تہی کارانی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ سرکار ءَ ہچ ہترہ نیست، عمران خان وتی 5 سال ءَ سرجم کنت۔ سپریم کورٹ ملک ءِ مستریں ادارہ ایں، عمران خان ہمک جیڑہاں گوں آئین ءُ قانون ءِ درچ ءَ گیش ءُ گیوار کنت۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءِ ہیوی انڈسٹریز ٹیکسٹائل ءِ تر ءُ تاب۔ آرمی چیف ٹینکانی ریموٹ ویپن سسٹم ءُ آرٹلری گن بیلرز ءِ بابت ءَ بریفنگ دئیگ بوتگ۔ آرمی چیف ءَ گوشتگ کہ فوج ءِ افسر ءُ ورکرز وتی کار ءَ جوانیں وڑے ءَ کنگ ءَ اَنت۔ ڈیرہ مراد جمالی شہر ءِ واستہ نوک جوڑ بوؤکیں بائی پاس ءِ سرا بمب تراک، تراک بائی پاس ءِ سرا کار کنوکیں ڈمپر ءِ سرا بوتگ۔ ویل ءَ پد پولیس ءُ اے دگہ قانون ءِ برجاہ داروکیں ادارہ ویل جاہ ءَ سر بوتگ اَنت۔ تراک ءَ چہ ہچ وڑیں جانی تاوان نہ بوتگ۔ لاہور ہائی کورٹ ءَ ڈینگی ءِ گرودار ءِ واستہ زرتگیں گامگیجانی تفصیل لوٹ اتگ۔ آمدگس ءَ اسپیشل سیکرٹری ہیلتھ ءَ شہ جست کتگ کہ ڈینگی تیزی ءَ گوں شنگ ءُ تالان بوہگ ءَ اِنت، ایشی ءِ گرودار ءِ واستہ چے گامگیج زورگ بوتگ ءُ اے وبا پرچا گرودار بوہگ ءَ نہ اِنت؟ چین ءِ صدر شی جن پنگ ءَ گوشتگ، چین اختلافات جوانیں وڑ ءَ گیش ءُ گیوار کنگ ءَ امریکہ ءَ گوں کار کنگ ءَ ساڑی اِنت۔ چین دمگی ءُ میان استمانی جیڑہانی سرا امریکہ ءَ گوں تعاون کنگ ءَ تیار اِنت۔ واشنگٹن، یو ایس چائنا سیادیانی قومی کمیٹی دیوان ءَ چینی صدر ءِ تران۔ پاکستان ءَ برطانیہ ءِ ہائی کمشنر کرسٹین ٹرنر ءَ امیت پدر کتگ ءُ گوشتگ، ٹی20 ورلڈ کپ ءِ فائنل ءَ پاکستان ءُ انگلینڈ ءِ نیام ءَ مقابلہ بہ بیت۔ کرسٹین ٹرنر ءَ پاک انگلینڈ سیریز ءِ سرا ہم وشی درشان کتگ۔ چیف جسٹس گلزار احمد ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ سانحہ اے پی ایس کیس گوشدارگ۔ مزن وزیر عمران خان آمدگسی فرمان ءِ سرا سپریم کورٹ ءَ پیش۔ سپریم کورٹ ءَ گوشتگ کہ بنجاہی سرکار شہید بوتگیں چکانی مات ءُ پت ءِ موقف ءَ گوش بداریت۔ ہرچ کس ءَ لاپرواہی کتگ، آنی ہلاف ءَ کاروائی کنگ بہ بیت۔ مزن وزیر عمران خان ءَ گوں اٹارنی جنرل خالد جاوید ءَ گوں گند ءُ نند۔ اٹارنی جنرل ءَ مزن وزیر اے پی ایس کیس ءِ بابت ءَ بریفنگ داتگ۔ اٹارنی جنرل ءَ گوں آمدگس ءَ گوشتگ کہ ما وتی ردی ءَ منیں، درستانی ہلاف ءَ ایف I R درج کنگ بہ بیت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ تحریک انصاف سپریم کورٹ ءِ عزت ءُ شرف کا سانحہ اے پی سی ءِ بابت ءَ رپورٹ 4 ہفتگانی تہا جوڑ کنگ ءُ سپریم کورٹ ءِ دیما پیش کنگ بیت۔ مسلم لیگ نون ءِ بنجاہی راہشون احسن اقبال ءَ گوشتگ کہ نیب ءِ قانون آمدگس ءَ چیلنج کنگ بیت۔ اپوزیشن گل ہواری ءَ نیب ءِ قانون ءَ پارلیمنٹ ءَ چیلنج کن انت۔ سرکار ءَ نیب قانون بدل کتگ، نیب مزن وزیر ءِ ذیلی کارگس جوڑ کتگ۔ بلوچستان یونیورسٹی ءِ نودربر سہیل بلوچ ءُ فصیح بلوچ ءِ آوار جنگ ءِ ہلاف ءَ مروچی دومی روچ ءَ ہم ننداک برجاہ۔ گوستگیں روچ ءَ گوں نودربراں بوتگیں گپ ءُ تران بے سوب بوتگ۔ نودربرانی گوشگ کہ داں وہدے کہ لوٹ منگ نہ باں، زہرشانی برجاہ بیت۔ پنجاب ءَ ڈینگی وائرس ءِ 501 نوکیں کیس رپورٹ۔ ڈینگی وائرس ءِ نادراہاں شش دگہ نادراہ بیران۔ تیوگیں صوبہ ءَ ڈینگی نادراہی ءِ سبب ءَ 81 مردم بیران بوتگ۔ اسلام آباد ءُ خیبر پختونخوا ءَ ڈینگی ءِ نادراہانی کچ ءِ تہا یکشل ءَ گیشی آہان انت۔ نوبل داد گروکیں ملالہ یوسفزئی ءَ گوں اصل ملک ءَ نکاح بوتگ۔ آہانی نکاح برمنگھم ءَ بوتگ۔ بنشون ءِ ردا ملالہ یوسفزئی ءِ دوستی 2 سال ءَ پیسر گوں اصل ملک ءَ بوتگ۔ کراچی ءِ ملیر کورٹ ءَ ناظم جوکھیو ءِ کوش کیس ءِ گوشدارگ، پولیس ءَ دزگیری سئے ملزم آمدگس ءَ پیش کتگ انت۔ آمدگس ءَ دو درملکیانی نام ہم کیس ءَ ہوار کنگ ءِ فرمان داتگ۔